یا پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا واورتا خلیل پیغام چی عشق پا اور کی سوازی، یا واورتا خلیل پیغام چی عشق پا اور کی سوازی، یا تیریگی پسر اور کی خوکل زار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، حمزہ پشان چی نشی مسکی منا کی توفان تا، حمزہ پشان چی نشی مسکی منی کی توفان تا، یا حلالنا حرام مردار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ما چلا بلال پختن اکڑ دائی اوی، یا ما چلا بلال پختن اکڑ دائی اوی، یا بیل محبتا خوبی کار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، سائل اکڑلو سوال لمن سورا چجون سوی، سائل اکڑلو سوال لمن سورا چجون سوی، ویچی ہوا سجون ویچ بیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ما چی غاریانا تپو سکڑلو دمینی، یا ما چی غاریانا تپو سکڑلو دمینی، یا عذاب مصیبت چی پیار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا دا عشق پات نور چی سوزیدل پتنگ ناوی، دا عشق پات نور چی سوزیدل پتنگ ناوی، یومائی ارسلان چی دا بیلار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، یا ڈکال خوندنو مزیدار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی، پا عشق چی تیریگی سخوددار زندگی وی.